بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ انصاف ءِ دروازگ بند بیگ ءِ سبب ءَ مہلوک مزاحمت بندات کاں۔ پام 45 ءِ سرکار ءَ بلوچستان اسمبلی ءَ مائنز اینڈ منرل ءِ بل پاس کنائینتگ۔ بی این پی ءِ 70 کارندہ ہوار بی آئی سی ءِ رہشون 3 ایم پی او ءِ درچ ءَ دستگیر کنگ بیتگاں۔ بلوچستان ہائی کورٹ ءِ ماڑی یکیں نوعیت ءِ کیس ءَ دو جتائیں فیصلہ دیگ بیتگ۔ آمید گس وہدے ریلیف نہ دینت، مہلوک مزاحمت ءِ نیمگ ءَ رواں۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، سوشل میڈیا ءَ ورناہ گمراہ کنگ بیگ ءَ اِنت۔ ہستیں دور ءَ سوشل میڈیا ءِ طاقت ءَ کس انکار کت نہ کاں، بلے سوشل میڈیا ءِ جوان کارمرز کنگ ہژدری اِنت۔ ریاست درستانی واستہ ارزشت داری، بلوچستان ءَ اولی رند ءَ سوشل میڈیا پالیسی انٹروڈیوس کنائینگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ریاست ءَ باز رند ءَ گسر کپتگیں مردماں گوں گپ کتگ، جنگ گوں ریاست ءَ نہ اِنت، ناشرکار ملک ءِ دیمروی ءَ نہ کناں۔ بلوچستان ءِ جیڑہ گیش ءُ گیوار کنوک ورناہاں گواجن دیگ ءَ اِنت۔ نصیر آباد ءِ ضلعی ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی گوستگیں بازیں سالاں بائی پاس ءِ کار سرجم نہ بیگ ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ جنجالے جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت بائی پاس ءِ کار سرجم نہ بیگ ءِ سبب ءَ ما سفری جنجالانی آماچ ایں۔ مئے لوٹ اِنت کہ اے کار زوت سرجم کنگ بہ بیت۔ اوستہ محمد مینگل بائی پاس ریلوے کراس ٹریک مہلوک ءُ گاڑیانی واستہ عذابے جوڑ بوتگ۔ ریلوے ٹریک ءِ روگ آہگ ءِ سبب ءَ ویل پیش آہگ ءَ اِنت۔ دومی نیمگ ءَ بائی پاس ءِ ہراب بیگ ءِ سبب ءَ گاڑیانی انجن لیک ءُ ٹائر بست بیتگاں۔ بازیں گاڑی ٹپی ہم بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان ءَ سرمایہ کاری ءِ واستہ سازگار ماحول ہست اِنت۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءَ گران نہادی 38 درسد کم بوان ءَ سنگل ڈیجٹ ءِ سرا اتکگ۔ پیسریگیں چیئرمین سینیٹ ءُ پیپلز پارٹی ءِ سینئر راہشون میاں رضا ربانی ءَ گوشتگ، بلوچستان جیڑہ ایوک ءَ معاشی دیمروی ءَ چہ گیش ءُ گیوار بیت نہ کاں۔ بلوچستان ءِ جیڑہ سیاسی اتفاق ءِ رائے ءَ چہ گیش ءُ گیوار بیت۔ پارلیمنٹ واحد ادارہ اِنت ہما کہ سیاسی گام چست کت کاں۔ پاکستان ءُ افغانستان ءِ روابط مھکم ایر کنگ ءُ دو نیمگی سیادی دیمروی دیگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا اداروکی مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ کابل ءَ افغان عبوری مزن وزیر ملا محمد حسن اخوند ءَ چہ گند ءُ نند بوتگ۔ اے نیام ءَ سیکورٹی، تجارت، ٹرانزٹ کمک ءُ عوامی سیادی ءُ دو نیمگی دلچسپی ءِ امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ۔ دیمپان ءِ وزیر خواجہ آصف ءِ گوشگ اِنت کہ سعودی عرب ءَ 4700 پاکستانی پنڈوک گرگ بیتگاں، اشانی سبب ءَ ملک بدنام بیگ ءَ اِنت۔ سیاستدانانی ذمہ واری اِنت کہ ملک ءَ بدنام بیگ ءَ چہ بہ رکھیناں۔ ہما وڑیں ڈونگی آئی پی پیز ءَ کتگ، آئی ءِ تہا مزنیں ڈونگانی نام ہوار اِنت۔ وزیر مملکت داخلہ طلال چوہدری ءِ گوشگ اِنت کاروباری مردمانی جان ءُ مال ءِ تحفظ ریاست ءِ ذمہ واری اِنت۔ تیوگیں ملک ءَ درملکی فوڈ ریسٹورنٹ ءِ سرا 20 ءِ نزیک کورشانی ویل بوتگ۔ شہداد کوٹ ءِ اللہ والا ٹاور ءِ دیما موجود چلڈرن پارک ءِ جاورحال باز ہراب اِنت، چرشی ءِ سبب ءَ مہلوک ءَ بازیں جیڑہانی دیمپانی۔ دومی نیمگ ءَ میونسپل انتظامیہ ءِ نااہلی ءِ سبب ءَ شہر ءِ ہمک ادارہ نادلگوشی ءِ سبب ءَ تباہی ءِ سیمسراں سر اِنت۔ کراچی نیشنل ہائی وے ملیر ہالٹ ءِ نزیک ءَ زہرشانی کنگ بیتگ، دوئیں دگ ٹریفک ءِ آمد ءُ رفت ءِ واستہ بند کنگ بیتگ۔ مظاہرین ملیر ہالٹ ءَ چہ کالا بورڈ ءِ نیام ءَ دگ بند کنگ بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا احتجاج مبینہ وڑا لین ءِ عدم فراہمی ءِ سرا دمگی مردماں کتگ۔ امیر جماعت اسلامی کراچی منعم ظفر ءَ گوشتگ، 90 درسد غزہ ہلاس کنگ بیتگ ءُ اقوام متحدہ ءُ میان استمانی عالمی ادارہ ہاموشاں۔ غزہ ءِ میان استمانی امدادی ادارہ ہم تحفظ حاصل نہ اِنت ءُ نہ ہم عالمی آمیدگس ءِ فیصلہ ءِ سرا کسے عمل پیرہ اِنت۔ او آئی سی ہم گپ کنگ ءِ واستہ تیار نہ اِنت۔ جعفر آباد ءَ تنظیمات اہل سنت ءِ چیردستی ءَ فلسطینی مسلماناں گوں اظہار یکجہتی ءِ واستہ روانک کشتگ۔ ریلی ءِ شرکا ڈیرہ اللہ یار ٹی چوک داں رستگاں ءُ اسرائیل ءِ ہلاپ جلسہ کنگ بیتگ۔ شرکا ءَ فلسطین ءِ حق ءُ اسرائیل ءِ ہلاپ ترندیں نعرہ اوگام جنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اعظم سواتی ءَ گوشتگ، ہما گوشگ اِنت کہ ڈیل بیگ ءَ اِنت، ایشاں وتی عقل گار کتگ، بانی پی ٹی I جمہوریت ءُ آئین ءِ حکمرانی ءِ واستہ گپ کنت، باقاعدہ گپ تران ءِ واستہ عارف علوی ءِ وداریگ ایں، آئی گوستگیں ہفتگ ءَ آیگی بیتگ۔ ضلع کیچ ءَ پاکستان ءُ ایران ءِ بارڈر ءِ بندش ءِ بابت ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ءُ بلوچستان اسمبلی ءِ باسک ڈاکٹر مالک بلوچ ءَ گوں آل پارٹیز کیچ، انجمن تاجران ءُ بارڈر ٹریڈ یونین ءِ نیمگ ءَ یک ڈلے ءَ گند ءُ نند کتگ۔ جیکب آباد ءَ دو طبقی ماڑی ءِ کپگ ءَ چہ دو مردم بیران، چک ءَ ہوار شش مردم ٹپی۔ ویل جیکب آباد ءِ دمگ جعفر آباد ءِ میتگ ءَ پیش اتکگ۔ لاش ءُ ٹپی دمگ ءِ مردماں کشتگ اَنت ءُ اسپتال ءَ سر کتگ اَنت۔ لاش ہژدری کاروائی ءَ پد کہول ءِ مردمانی دست ءَ دیگ بیتگ۔ بلوچستان ءِ دمگ دکی ءَ سی ٹی ڈی ءِ کاروائی کنان ءَ پوریاگر ءُ سیکورٹی فورسز ءِ سرا ارش ءَ ہوار پنچ ناشرکار جتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا دکی ءِ دمگ دبڑ پہاڑی ءِ دمگ ءِ سرا کاروائی کنگ ءِ نیام ءَ تیرگواری ءِ تبادلہ ءَ پنچ ناشرکار جنگ بیتگ۔ ناشرکارانی سیادی کالعدم تنظیم ءَ چہ بیتگ۔ کھاریاں گریژن ءَ ہشتمی میان استمانی پاکستان آرمی ٹیم اسپرٹ مقابلہ بیتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گڈی مراگش ءَ بطور مہمان ہاس شرکت کتگ۔ انٹر سروسز پبلک ریلیشنز، I S P آر ءِ ردا 60 کلاکانی دراجیں پیٹرولنگ مشق ءِ مراد جوانیں جنگی مہارت ودی کنگی۔ مشق ءَ پاک فوج ءِ ہپت ٹیم، پاک بحریہ ءِ یک ءُ دوست ملکانی 15 ٹیماں بہر زرتگ۔ دریائے سندھ ءِ کنڈ ءَ آباد شہری ساپیں آپ ءَ چہ زبہر اَنت۔ دریائے سندھ ءِ آباد 35 لکھ ءَ چہ گیش آبادی ءِ شہر حیدرآباد ءِ شہری اے روچاں جیڑہانی آماچ اَنت۔ حکمران سیاسی گل پیپلز پارٹی ءِ نیمگ ءَ چہ ارباں کلدار ءِ فراہمی ءُ نکاسی آپ ءِ واستہ دیگ بیتگ، چوشکہ انتظامی نااہلی ءُ مبینہ کرپشن ءِ سبب ءَ آپ ءُ نکاسی ءِ جیڑہ ہما وڑ اَنت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ گوشتگ، کینال منصوبہ جوڑ بوگ ءَ نئیلی۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ جلسہ ءَ چہ تران کنان ءَ گوشتگ، سندھ بہار ءِ آپ ءِ یک ترمپے ہم کس ءَ نہ دییں۔ کینال ءِ معاملہ ءِ سرا باقی گل مصنوعی زہرشانی کنگ ءَ اَنت۔ اگاں کسے سندھ ءِ آپ ءَ رکھینت کناں گڑا بلال بھٹو ایں۔ مراد علی شاہ ءَ گوشتگ، پیپلز پارٹی ءَ کالا باغ ڈیم ءَ وقوعات ءِ ہاترا دفن کتگ، پیپلز پارٹی ءِ ہلاپ کینال معاملہ ءِ سرا پندل سازی کنگ بیگ ءَ اِنت۔ کراچی ءِ دمگ شاہ لطیف ٹاؤن تھانہ ءِ حدود ءَ افسوسناک ویل پیش اتکگ۔ سیکٹر C-21 ءِ کچرا کنڈی ءَ چہ یک بیگ ءَ بند لاشے برآمد بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءَ گوں پولیس ویل جاہ ءَ رستہ ءُ لاش قبضہ ءَ زوران ءَ قانونی کاروائی پوسٹ مارٹم ءِ واستہ جناح اسپتال ءَ سر کتگ۔ پولیس ءِ ردا لاش یک بیگ ءَ بند کنان ءَ کچرا کنڈی ءَ دور دیگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ NA-18 ہری پور الیکشن دھاندلی کیس ءِ درگت ءَ عمر ایوب ءِ درخواست ءِ سرا حکم نامہ شنگ کتگ۔ شش تاکدیمی ءَ ہوار تفصیلی فیصلہ قائم مقام چیف جسٹس سرفراز ڈوگر ءَ شنگ کتگ۔ حکم نامہ ءَ NA-18 ہری پور ءَ گچیری ءِ پٹ ءُ پول ءِ ہلاپ جولائی سال 2024 ءَ چہ برجاہیں حکم امتناع عمر ایوب ءِ درخواست ہلاس کنگ بوتگ۔ حکم نامہ ءِ ردا عمر ایوب ءِ درخواست آمیدگس ءِ دیما قابل سماعت نہ انت۔ حکم ءَ گوشگ بیتگ، آمیدگس فریقین ءَ اشکنان ءَ قانون ءِ ردا الیکشن کمیشن ءِ فیصلہ بکن۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، اسرائیل ءِ سرا امریکہ ءِ دست ءُ فلسطینی کوش ءَ برابر شریک ایں۔ ملتان ءِ کچہری چوک ءِ سرا غزہ مارچ ءَ چہ تران کنان ءَ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمن ءَ گوشتہ، فلسطین ءِ مہلوک میان استمانی طاقتانی مقابلہ کنگ ءِ 20 تاریخ ءَ پاکستان ءِ راجدپتر ءِ درستاں چہ مزنیں مارچے بیت۔